حمید انجینئر کی گرفتار بھی عمر قید واسطہ 95 یا 96 کوئٹہ ہمیں گواہیاں کیسے حفیظ جند او حفیظ دشتی و محمد جان رضا دیاں یعقوب بینک کیسا کیسے فرار کیسے بھی ہمیں واسطہ پیشیات نہ کہاں منصور اتکگا پیشی ہے واسطہ بلے منصور ہنچنگ اپی جا مدرو حیران ہوتے ہیں کچھ کو للیے لوگا کیسے ڈاکٹر مالک ہم مل اٹھائیں تگا منی پیت ہم گونا کماش منگون تنگون ڈاکٹر مالک کابلی روچا بنایا اتک گشتے بنا طبیعت شہر نہ ہوتا بلے دوہمی روچا کہ ڈاکٹر مالک آت میں میٹیں گے وہ کیسے ہیں منصور آگو منی شرط تیشے ہیں کہ تو اے ڈاکٹر مالک گارنٹی ودا کہ تو قاتلاں پتہ پارٹیاں نظور ہے گو گڑا ماں پیشی جنا کیسے شاہدی دے ہاں ڈاکٹر مالک گارنٹی نہ دا منصور پیشی نہ دا گواہی نہ دا وہ بھلے حفیظ جندہ کے انو کیسے ہیں ولید گربونی کے گشگائیں کہ حمید دا نبتا امی کیسے گا پرتگا بے پٹے عدالتے گا حفیظ جندہ مہنجا رضا جندہ کیسے حمید خلافا امی کیسے گواہی دا تک امی ایف آئی آر عشق چاک کتا کتا امی ایف آئی آر اوالا کیسے حمید گرگ بون عمر قید حسابا پدا تقریباً سالی کپیا بند بو تو پدا امی پیشی میشی پدا جنگ نہ بوتان تو آئی اپیل چیزی کو پدا گڑا اختر مینگلے کیسے گورنمنٹ بو او شے حیدرا تاچو تاک کو گڑا کیسے حمید پدا دارات پدا رندہ کیسے کیس ما چلائیں تنا کو وہ ہمی بڑا کیسے پدا یہ نیشنل پارٹی ہے زورتا یبری ایوب زامورانی زورتیش وہ ٹیچرش لگائیں تو پدا ایدہ بوگا زیمین نشدہ تو ہمیں تو پتہ کیسے ہیں واجہ مول بخشا چین مردم لے ویزا لگائیں تائیں شانی پتہ ہوگی اس تک کیسے نو درو آہستہ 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 درست ہیں قاتل نیشنل پارٹی ہے جمبو ہم بوتا ہے عشقوں نے کہا کسی منشی محمد چوک ہم کیسے مرچہ نیشنل پارٹی ہے پارٹی ہے اتکگان شتگان دیکھے ڈاکٹر کاور خان ہم یہ سب مردوں زانوں کستے ہیں ہم ہونی گانی پاد کئی لوگ راؤ گا ہاں نا کستے کستے آگیا آمی حفیظ بھی یا محمد جان رضا بھی کستے ہیں اشانی نامہ کستے کٹ کر گائیں سنسر کر گائیں نا اولی سرہ ہوشن کستے ہیں اشانی ہم ریکارڈ بے پٹھے کے حمید قریش کے انجینئر حمید نوود پنچ یا نوود ششمان چھو سال یاد نبو گئیں ما وقت گونتا گو کوئٹہا پیشیا کہستے ہیں آ عمر قیدہ ہمی فدا شہید قتل کیسا کہستے ہیں عمر قیدہ کیسے سزا جج جادا تگا رعود کیسے ہیں آگ اپو گا اپو گار نبی نا ریکارڈ موجود ہیں مرچی دپ گپ پتر رہی نا دے گپ پی